ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين. иброҳим на яҳудӣ буд, на насронӣ, балки ҳанифи мусалмон буд ва аз мушрикон набуд. аллоҳи мутаол дини иброҳимро ба гунае васф карда, вижагиҳои онро нишон дод. ӯ гуфт ки иброҳим ҳаниф ва мусалмон буд. дини иброҳим дини тавҳид, яъне ислом буд. дар забони арабӣ калимаи ҳаниф маънои мунҳарифро дорад. аллоҳи мутаол иброҳим алайҳиссаломро ба сабаби ин ки мунҳариф буд ситоиш мекунад. аммо чӣ гуна метавонад дар роҳи рост биравад дар ҳоле ки мунҳариф буд? охир маълум аст ки ислом бо мафҳуми роҳи рост алоқаманд аст. барои чӣ иброҳим ҳаниф номида шудааст? иброҳим дар ҷомеае ба вой расид ки дар он ҷо будҳо паҳн шуда буданд ва мардум онҳоро муқаддас мекарданд. дар натиҷа ӯ маҷбур шуд ё ба будҳо ҳамроҳ шавад ё аз онҳо дур шавад. дар ин бобат суханони ӯ дар қуръон оварда шудаанд. متجانسا مع هذه البيئة أو أن يميل عنها. لذلك قال: وأعتزلكم وما تدعون من دون الله وأدعو ربي. از شما و از آن چیزهایی که به جای خدای برحق عبادت میکنید کناره میگیرم و پروردگارم را عبادت میکنم. اعتزال. پس ابراهیم از قوم خود دوری جست برای آنکه منحرف بود. منحرف از باطل، کفر و فساد. انحراف از کفر و فسق و فجور این انحراف تحسین است. الله متعال از ما طلب میکند که اول از باطل منحرف شویم و سپس حق را بپذیریم. اول گفته می شود نیست معبود و بعد علاوه کرده می شود جز الله. نیست معبود جز الله. الله متعال در قرآن می فرماید هر کس که به طاغوت کفر ورزد و به الله ایمان آورد. چرا در این ترتیب؟ چون که انسان اولا باید از ایمان به طاغوت دست کشد و بعد به الله ایمان بیاورد. نخست از باطل منحرف می شوند و بعد حقیقت را قبول می کنند. این یگانه راه دریافت راه راست است. بنابراین واژه بزرگ حنیف را الله متعال در قرآن در دایره تمام قصه به کار برده است که گویا به تو میگوید حنیف باش، یعنی در نیرنگ های دنیوی ها اشتراک نکن. وزیر وقف پادشاه بدکردار که با دین جنگ میکند نشو. برای با دستان خود پنهان کردن چهره حقیقی پادشاه در طول 30 سال خودداری کن. 3 شیخ در زیر حکومت نشسته عورت شاه را میپوشند. از او خودداری کنید با عورت کشاده‌اش نشیند. شیخ اما تو آن را میپوشی. این معنای آن را دارد که تو ناموس نداری و تنها این دنیا را میخواهی. تو این دنیا را میخواهی و از این رو در پهلوی پادشاه نشسته ای و فساد او را میپوشانی. тамошобинони гиромӣ, агар хоҳед ки наворҳои мо зуд و бардавом бароянд, пас зер кардани тугмачаи лайкро фаромӯш накунед. албатта дар шабакаи мо обуна шавед ва видеоҳои моро ба дигарон бирасонед, зеро расонанда мисли амалкунанда соҳиби мукофот мегардад.